بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 28 جمادی الاول، 28 ہی منگھر دی تاریخ، 13 دسمبر دی تاریخ ہے۔ اڄ ݙینہہ ہے ٻدھ دا۔ میں ممتاز طارق ہاں، تساں وکھری ڳالھ ݙیہدے پیو۔ میں امید کرینداں کہ تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اے پھل چاتی ٻیٹھاں سرمی دا، اے پسند ہووے جیڑھے جیڑھے بھرا کوں گھن گھنے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اے جیڑھا نیچرل سینز ہن، انہیں جاہیں دے اتے ٻہہ کے میکوں ویڈیو بݨاوݨ بڑا اچھا لڳدا ہے۔ تہاکوں وی امید کرینداں پسند آندا ہوسی۔ باقی کمرے وی ہن پئے، اتھاں ٻہہ کے بݨاؤں، لیکن کنکریٹ دے وچ ٻہہ کے تساں فیل کر سڳدے ہو کہ کیا فریگرنس ہوسی ایں ماحول دے وچ، کیا مہک ہوسی انہیں پھلیں دی یا ایں ساول دی طبیعت دے اتے کتنی خوشگوار اثر پوندا پیا ہوسی، تساں بہتر سمجھ سڳدے ہو۔ ڳالھ شادی دی چلدی پئی ہئی۔ کل تہاکوں کجھ تھوڑے ٻہوں منظر شادی دے ݙکھائے ہم، تہاکوں شریک کیتا ہم۔ میݙے او دوست، میݙے او بھرا جیڑھے ٻہوں اچھا اچھا ناں رکھدن، تحصیلدار لیول they آدمی، کوئی تنظیمی صدر، کوئی تنظیمی chairman, ex chairman union council دے، میݙے وݙے وݙے بھرا، انہیں خوشی دا اظہار، ایں خوشی کوں اپݨی خوشی سمجھیندے ہوئے رقصاں ہن، اوں خوشی دے اظہار دے طور دے اتے۔ میں انہیں دا ذکر نہ کراں تے اے زیادتی ہوسی۔ میں او جھمر، او رقص انہیں دا، انہیں دی خوشی دا او اظہار اتھوں ضرور ݙکھلینداں، لیکن تھوڑا جیہاں ڳالھیں کر گھنوں۔ میں ݙوجھے نمبر دے اتے شکریہ ادا کریساں اپݨے سبسکرائبر فیملی دا، جنہیں دنیا دے مختلف ملکیں اچوں نیک خواہشات دا اظہار کر کے ساکوں مبارکباد ݙتی ہے۔ انہیں ساریاں دا ڈھیر ڈھیر شکریہ۔ خاص طور دے اتے مدینہ منورہ دی پاک دھرتی دے اتوں ٻہہ کریں حق نواز بھرا ساکوں دعائیں ݙیندے۔ او مرکز و محور ہے سئیں دعائیں دا، اساں اتھاں ٻہہ کے دعا منگدوں، او اتھائیں پہنچدی ہے۔ تساں ماشاءاللہ قسمت تہاݙی کوں سلام ہے کہ تساں اتھائیں ٻیٹھو تھے، اتھائیں عبادات کریندو۔ تساں لامحالہ کہیں مسلمان بھرا واسطے دعا منگدو یا نیک خواہشات دا اظہار کریندو، او جلدی سݨیندیاں ہوسن۔ تساں اوں پاک سرزمین توں ٻہہ کریں حق نواز بھرا ساݙے واسطے نیک خواہشات دا اظہار کریندو، میں تہاݙا خصوصی طور تے شکریہ ادا کرینداں۔ باقی وی سارے بھرا جنہیں جنہیں خوشی دا اظہار ہی کیتے، نیک خواہشات دا اظہار ہی کیتے، انہیں ساریاں دا وی ٻہوں ٻہوں شکریہ۔ ہک میں کمنٹ ݙیہدا پیام بھرا دا کہ تساں شادی سئیں کتھاں کیتی ہے بیٹیاں دی؟ میں گزارش کراں کہ الحمدللہ آؤٹ آف فیملی اے شادیاں کرݨ دی ساکوں حالی تک نوبت نہیں آئی۔ اپݨے فیملی they اندر ہی پڑھے لکھے ٻال، باشعور ٻال دستیاب ہن پئے۔ بندہ بصورت مجبوری جیڑھا ہے ٻاہر ویندے۔ میں تاں گزارش کراں کہ ہک ٻال میں گھدی اپݨے سکے سوتر دی بیٹی ہے۔ انہیں ایف ایس سی دے بعد 4 سال دا نرسنگ دا ڈپلومہ کیتا ہویا ہے، جیندے وچ پاسیبل ہے پبلک سروس کمیشن دے تھرو نرسنگ دی جاب جیڑھی ہے 16ویں گریڈ تک ملݨ دے بہترین مطلب چانس ہن۔ ݙوجھا ٻال جیڑھا اساں گھدے او میݙی بھتریجی دی دھی ہے اور او بی ایس کیتی کھڑی ہے۔ انشاءاللہ اڳوں تے اوندی پڑھائی کنٹینیو کریسوں۔ اپݨے ٻال ہن، اپݨے گھر دے وچ رشتے ہن، الحمدللہ۔ بس سارے تساں دعا منگسو کہ اللہ میݙے ٻالیں کوں اے نویں زندگی جیڑھی ہے اے صحیح طور دے اتے گزارݨ دی توفیق ݙیوے۔ ہݨ ولا آنوں شادی والے پاسے۔ شادی، جیویں میں تہاکوں ݙسیا ہا، ایندے وچ مختلف لوگ جیڑھا ہے کنٹریبیوٹ کریندن تے اے ہک خوشی دا سماں آن پیدا تھیندے، ماحول بݨدے۔ ٻہوں سارے دوست آئن، انہیں ماحول بݨائے، ساݙی شادی کوں خوشی دا ہک سماں بݨائے نے۔ میں جیویں ݙس ڳیا ہم، اساں کامن مین ہوں، عام آدمی ہوں۔ اساں کوئی نہ گودے ہوں تے نہ سردار ہوں تے نہ سیاستدان ہوں تے نہ وݙیرے ہوں۔ اساݙی ہتھ جوڑی ہے، خلوص ہے، مہربانی ہے، دعا ہے، دوست تشریف گھن آئن اور ساݙی توقع کنے ٻہوں زیادہ اچھی شادی رہ ڳئی ہے۔ اور خاص طور دے اتے میں جیڑھا ہے نا، مصنوعی چیزیں کوں، آرٹیفیشل خوشیاں ہوون، بھاویں آرٹیفیشل رسپیکٹ ہووے، اوندا میں قائل کائنمی کہیں حوالے دے نال۔ میں تہاکوں اے ݙساواں کہ ساݙے علاقے دے مشہور سیاستدان تھی ڳئے یا وݙے وݙے لوگ تھی ڳئے، یقین کریسو، میں انہاں دیاں شادیاں بھگتائی وی کھڑا ہامی، میں انہاں کوں دعوت کائنی ݙتی۔ میں اگر اپݨے وسیب دے ہک غریب آدمی کوں عزت نال ٻلھیساں، اونکوں اچھا کھانا کھویساں، اونکوں احترام ݙے گھدم، او ساری زندگی یاد رکھیسی۔ اے جیڑھے وݙے وݙے لوگ ہن نا، اے جیڑھے ویلے اندن تہاݙی شادی یا خوشی دے اتے، تساں انہیں کوں انہیں the personality دے لحاظ دے نال رسپیکٹ ݙیندو، آنر ݙیندو، عزت ݙیندو، او ذہن اچ اے سمجھیندے ٻیٹھے ہوندن انہیں دی مجبوری ہے۔ اساں تے ہیسے وݙے بندے، اساکوں انہیں عزت ݙیوݨی ہے، انہیں احترام ݙیوݨے، جبکہ ایں کائنی ہوندا۔ میں ایں چیز دا خاص کر قائل کائنی۔ میں اپݨے وسیب کوں، میں اپݨے غریب بھراویں کوں، غریب دوستیں کوں، آپ جیہیں سڄݨیں کوں سݙیا ہیمی، انہیں دی عزت افزائی وی کیتی ہم، انہیں کوں احترام وی ݙے سڳیوں جتنا ݙے سڳدے ہاسے، تے میکوں خوشی تھئی ہے ایں چیز دی۔ ہݨ بلا توقف تساں تھوڑا جیہا اے جھمر ہئی، خوشی ہئی، ایں کنے محظوظ تھیوو۔ ولا انشاءاللہ کل تہاݙے نال ملسوں۔ اگر کہیں قسم دا کوئی سوال ہووے، اوندا جواب میں ݙیوݨ دے وچ خوشی محسوس کریساں۔ اللہ تساں ساریاں کوں خوش رکھے، لیکن ویڈیو کوں چھوڑ تے نہیں ونڄݨا۔ آخر دے وچ جیڑھی میں تہاکوں ہݨ جھمر شمر ݙکھلیندا پیاں نا، اینکوں ݙیکھ کے ونڄݨے، ویڈیو کوں پورا واچ کر کے ونڄݨے۔ ویڈیو آوے پسند، اینکوں شیئر چا کرائے، اینکوں لائک he کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب ہی کرائے چا۔ جیندے ہوسوں، ولا ملسوں، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔